we have a loaded wagon makes no noise. اسمع مليح then repeat. A loaded wagon makes no noise. بمعنى العربة ولا الحاجة كي تكون معمرة بزاف ما ديرش الصوت. هذا المعنى الحرفي تاع a loaded wagon makes no noise. بصح المعنى الخفي وراء هذه الجملة وقتاش نقولوها الانسان اللي زعما تلقاه مرفه ما يهدرش على الدراهم. انت تقولوا الاثرياء لا يتحدثون عن المال. We say it in English like a loaded wagon makes no noise. Yeah.